ڪڙوي پر سچائي آ. ڪٽنب گهٽجي ويا، سنٻنڌ پريم گهٽجي ويو، ننڊ گهٽجي وئي، وار گهٽجي ويا، ڪپڙا، لڄ، حيا، شرم، مريادا گهٽجي وئي، ڪتاب پڙهڻ گهٽجي ويو، ڀاء ڀاء جو پريم گهٽجي ويو، پيدل هلڻ گهٽجي ويو، گيهه مکڻ گهٽجي ويو، ٽرامي جا باسڻ گهٽجي ويا، سک چين گهٽجي ويو. مهمان گهٽجي ويا، سڀيتا گهٽجي وئي، سچائي گهٽجي وئي، ميل ميلاپ گهٽجي ويو، سمرپڻ گهٽجي ويو، ان سڀ لاء پنهنجي سنتان کي دوش ڏيڻ بند ڪيو. ٻارن کي انگريزي ميڊيم ۾ پڙهايوسي اسان، انگريزي ڳالهائڻ سکائي سي اسان، مٺي ماء ڇڏي مما سيکاريوسي اسان، انگريزي ڪلچر کي اپنائي ڪري برٿ ڊي اينيورسري مندر ۾ ڇڏي هوٽل ۾ منائڻ سکايوسي اسان، اڄ اهي ئي ٻار اسان کي سامهون جواب ڏين ٿا يا اسان جي نٿا ٻڌن ته دوشي اسان آهيون اهي نه آهن ڇو ته ماڊرن ٺهڻ جي چڪر ۾ انگلش جي گهٽ پٽ ۾ اسان پنهنجي مٺڙي سنڌي پنهنجي ماتر ڀاشا کي ويساري ويٺا آهيون. ٻارن کي جنم ڏينهن تي ڪيڪ ڪٽائڻ وارا اسان اهڙي شڀ ڏينهن تي مندر وڃڻ، يگيه ڪرڻ، آهوتي، منتر جاپ ڪرڻ جي بجاء هوٽل ۾ پارٽي ڪرڻ سيکائڻ وارا اسان. جي شادي ٿيندي ئي انهن کي ڌارمڪ اسٿل تي نه موڪلي، ڪل ديوي جي درشن لاء نه موڪلي، يورپ ٽرپ تي موڪلڻ ۾ پنهنجي شان سمجهڻ وارا اسان. پريکشا لاء يا ڪوئي به شڀ ڪم لاء گهر کان ٻاهر وڃڻ واري کي اشٽ ديو جهوليلال سائين جو آشيرواد، گهر جي وڏن جو آشيرواد وٺڻ جي بدلي باء باء ڪري آل the best ڪرڻ وارا اسان پنهنجي سهڻي مٺي ڀاشا، پنهنجي سهڻي ڌروهر، سهڻي وراثت کي وسارڻ وارا اسان پو ڏوهه ٻارن کي ڇو؟ اهي ته اهي ئي وٺندا جيڪو اسان انهن کي ڏينداسي. اسان آهيون جيڪي ٻارن کي پنهنجي اشٽ جهوليلال سائين ڇڏي ڪري سڀ پنٿ گهمائيندا آهيون. ڪوئي راڌا سوامي چوي، ڪوئي ڌنرنڪار، ڪوئي جئه سمادا ته ڪوئي سچو سترام. پر اسان ڀلجي ٿا وڃون ڪي ان سڀنين کان پهرون اسان جو اشٽ جهوليلال سائين آهي. اسان پنهنجي ٻارن کي اشٽ ديو جهوليلال سائين جو جئڪارو سکايون. سوچو ان سڀ ۾ غلطي ڪنهن جي آهي؟ انگريزي انٽرنيشنل ڀاشا آهي، ان کي سکڻ ضروري آهي، پر ان لاء پنهنجي ماتر ڀاشا کي وسارڻ ته غلط آهي نه؟ اچو ته گڏجي ڪري سنڪلپ ڪريون ۽ پنهنجي سهڻي مٺي ڀاشا کي، پنهنجي اشٽ ديو کي سدائين ياد رکون ايوم سنڌي ڀاشا جي واڌاري لاء گڏجي ڪم ڪيون. اڪيلي سنڀو نه آهي پر گڏجي ڪجهه به اسنڀو ناهي. جئي جهوليلال.